قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر ڈار ءَ گوشتگ کہ تنیگتا بل جوڑ نہ بوتگ، ہشت باسکی بینچ جوڑ کنگ بوتگ، درستیں گلاں لوٹ کتگ کہ فل کورٹ جوڑ کنگ بہ بیت، اشتاپی ءَ درخواست دائر کنگ ءُ بینچ جوڑ کنگ بوتگ۔ اے پارلیمنٹ ءِ قانون سازی ءِ واک ءُ اختیاراتاں ادارہانی دستمانجنی انت۔ سبب چی انت بلوچستان ءُ کے پی کے ءِ جج بینچ ءَ موہ دیگ نہ بوتگ انت؟ چیف جسٹس ءِ سروکی ءَ سپریم کورٹ پریکٹس اینڈ پروسیجر بل ءِ ہلاپ ءَ ہشت باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ اے چار ءُ ٹپاس کنگی انت کہ آئین ءِ ہلاپ ورزی نہ بوتگ۔ درخواست گزار راجہ عامر ءِ وکیل امتیاز صدیقی ءَ گوشتگ کہ آمید گس ءَ گوشگ بوتگ کہ ہستیں جاورانی تہا اے مقدمہ باز ارزشت داریت۔ سینیٹ ءِ قائمہ کمیٹی خزانہ ءَ الیکشن کمیشن ءَ فنڈ دیگ ءِ بل کثرت رائے ءَ گوں رد کتگ۔ قیصر احمد شیخ ءِ سروکی ءَ قائمہ کمیٹی خزانگ ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ بل گوں تپاکی ءَ رد کنگ بوتگ۔ ہزانگ ءِ وزارت ءَ پنجاب ءِ گچین کاریانی واستا فنڈ دیگ ءَ پہلی لوٹ اتگ۔ اے درگت ءَ ہزانگ ءِ وزیر مملکت عائشہ غوث پاشا ءَ گوشتگ کہ پاکستان I am F ءَ گوں ترندیں پروگرام کنگ ءَ انت۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان یک امپورٹڈ آئٹمے، ایشی ءِ سرا ہچ ڈیوٹی ہم نیست۔ امریکہ ءَ پندل عمران خان ءِ ہلاف ءَ نہ بوتگ، بلکیں عمران خان ءَ آئی ءِ امپانسر بوتگ۔ ڈونلڈ لو ءِ نام گرگ ءُ ہما بیانیہ جوڑ کنگ بوتگ، آ اسموک اسکرین بوتگ۔ جاورھال ہما نیمگ ءَ روگ ءَ انت، چریشی ءَ چہ سپریم کورٹ ءُ پارلیمنٹ ءَ باز تاوان رسیت۔ کلات ءَ مہلوک ءِ دیم ءِ سرا مزنیں کساسے ءَ دانگ در اتکگ، ایشی ءِ تہا چک ءُ زالبول گیش اثرمند انت۔ کساس 600 ءِ نزیک ءَ مردم اثرمند انت۔ ڈی ایچ کیو کلات ءَ اے نادراہی ءِ انجیکشن ءِ درمان نہ بوگ ءِ سبب ءَ نادراہانی کچ گیش بوان انت۔ مہلوک جنجالانی آماچ انت۔ واشک ءِ سیمسر دالیچ ءَ بنکی آسراتیاں زبہر انت۔ دالی چیک پوسٹ ءَ بگر داں خاران، مکران، کراچی ءُ اے دمگاں روکیں مزن دگ ءِ نزیک ءَ مزنیں آبادی، بلے پہ مہلوک ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ چہ خاران، کراچی، بسیمہ، مکران ءُ ایدگہ دمگاں آؤکیں مسافر وہدے واشک ءَ روگ ءِ واستا دالی چیک پوسٹ ءَ ایر کاینت، اودا آہانی واستا آسراتی نیست۔ آ روچ ءِ سرا نشتگ ءُ ودار کن انت۔ گوستگیں روچ ءَ حیدرآباد ءَ ہاشمی میڈیکل سینٹر ءَ ڈاکٹر ءِ بے پرواہی ءِ سوب ءَ سیون جاہمنند ءُ محکمہ ایریگیشن ءِ ملازم دیدار حسن ءِ کوش ءِ ہلاپ ءَ شہباز ایریگیشن سب ڈویژن ءُ سیون شریف ءِ ملازماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ ڈاکٹر عزیز لغاری ءِ ہلاپ ءَ قانونی کاروائی کنگ بہ بیت۔ صحبت پور ءَ گرانہادی ءِ سوب ءَ مہلوک پریشان انت۔ دومی نیمگ ءَ عید ءِ نزیک بوگ ءِ سوب ءَ مہلوک عید ءِ شاپنگ ءَ ہم زبہر انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ اے سال ءَ گرانہادی ءَ مارا ہمینچو تکانسر کتگ کہ عید ءَ ما وتی چکاں نوکیں چمپل ءُ گد ہم زرت ءُ دات نہ کنیں۔ کوئٹہ ءَ گرانہادی ءِ سوب ءَ عید ءِ رونقاں کمی اتکگ۔ ہمک چیز مہلوک ءِ دست ءِ رسا چہ ڈن بوگ ءَ انت۔ مہلوک ءِ مچی میڑہ کم بوتگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ اے گرانہادی ءَ دو وہد ءِ نان پورو کنگ مشکل انت۔ دومی نیمگ ءَ تاجر برادری ہم گوشگ ءَ انت کہ اے سال آہانی کاروبار ہم سستی ءِ آماچ انت۔ نوشکی ءَ آرت ءِ بحران ءَ پد نوں شکر ءِ تنگی سر چست کنگ ءَ انت۔ مہلوک ءَ شکر سہر ءِ نیاداں رسگ ءَ انت۔ نوشکی ءَ شکر ءِ بحران ودی بوگ ءِ سوب ءَ نفع خوراں شکر ذخیرہ کتگ۔ نوں بلیک ءَ 150 کلدار فی کلو بہا کنگ ءَ انت۔ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بابت ءَ کیس گوش داشتگ۔ آمید گس ءَ بیگواہیں حسن دلاور ءِ لوگ بانک ءَ گوشتگ کہ گوستگیں 8 سال ءَ ما آمید گس ءَ روگ ءُ آہگ ءَ انت۔ نوں مئے گورا زر ہم نیست کہ ما آمید گس ءَ پیشی ءَ بیاہیں۔ آہاں گوشتگ کہ منی لوگ ءَ کجام جرم ءِ سزا دیگ بوگ ءَ انت۔ نیو کراچی ءِ صنعتی ایریا ءِ فیکٹری ءَ آس لگگ ءِ سبب ءَ ماڑی کپتگ، چار فائر فائٹر بیران بوتگ۔ آس لگگ ءَ پد ماڑی ءَ کولنگ ءِ عمل برجاہ بوتگ۔ ماڑی کپتگ، چار فائر فائٹر بیران بوتگ ءُ 13 ٹپی بوتگ۔ ٹپی کشگ ءُ طبی کمک ءِ واستہ سول اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔